Shiine waa oday weynaaday oo naagaha la qaba ka qaraabto guryaha Islaameed galo oo macsiyoolow guskaaga meel ha ku ekaado. Shiinow, ka bax badda aad ku jirtid. Waa oday 90 jir wixiisana aan loo dulqaadan karin. Haddaad adiga naagtada waa ka qaraabatay, beri naagtaada ku xigto aa laga qaraaban doonaa. Odayaa tahay naagaas Islaameed ka leexo, iska dhaaf. Waa oday 90 jir eh, waa oday ugu xoog badan Shiine. Ma oday yaraantii si xun soo koriyey. Amiiro, Amiiro, maxaa rabtaa? Ha waryahay waalato isku dhex furantay. Malyuun roob la iska dhici, iska reeb. Malyuun roob la iska reeb. Kamer buu soo istaagay ismaba. Sawirka kaa istiisa. Kaliyada oo gashaa. Waa wiil abdal wacaslo waa cid madaxweynaha ah. Come on guys. Waa wiil wacaslo miya gabadha uu doonayna markaas. Waa halaan dooranimo. Wow. Ina adeerta ku soo doonayna gabadha qatar waa loo doonayaa. Waa waree my daddy sas my daddy. Annaga oo xal badiyar leh wala xiyaar ma tiye. Mrs. 2 million. Afsoomaali misro iyo Ingiriisi. Abaay habeen kilo million aad ka dhigaysaa inta jira. Waxa u maleynaa waa suxsaneed. Shiine waa oday weynaaday oo naagaha la qaba ka qaraabto guryaha Islaameed galo oo macsiyoolow. Shiine, haddaad adiga naagtada waa ka qaraabatay, beri naagtaada ku xigto aa laga qaraaban doonaa. Odayaa tahay naagaas Islaameed ka leexo, iska dhaaf. Guskaaga meel ha ku ekaado. Shiinow, ka bax badda aad ku jirtid. Waa oday 90 jir wixiisana aan loo dulqaadan karin. Maxaa kale? Waa oday 90 jir eh, waa oday ugu xoog badan Shiine. Ma oday yaraantii si xun soo koriyey. May akhri lix sac ma gaarna umaleynaa habeenkaas. Waxay umaleynaa 5 sac. Lix sac dil gaarna waa soo ficilaa. Saasay la taa haddaan ogeynba inaa aniga mustaqbalkiin ahay. Waa wareer abaay. Taaqada furta. تاخذ الفرقه هو ما نقعنا لايف كلي خراي برو فرت اخذنا هو الحراي ادور صح عندك ما ايش كنت تقول رضا اكو ساري جيم كيك وقت تاخذ الفرقه جيم كايو تاكو كنتي ششم بقول كنت فهمي ساعه اساس درت بيقدي لا راي شو ان نايا اميرو اميره محاربتا هوري هي والته اسكو دحفرنتي مليون روب لا اسكا دحي اسكا ريب مليون روب لا اسكا ريب امير انا ايغا فوق مليون روب لا اسكا دحي اسكا ريب هذا ولالي جيم ام بديلو ناي برنامج كان كلا ادي كو جرتيد خويا معنا فتون بالبلاد مع عيارتي نغ ديش جيم ديار ومتي ما انا لا اسكا ريب امير اسكا ريب او دغال اسكا اديد اباي جيم ام ديلو نا خوغا نلا شكيست وقت نسيا باي هذا وقت نمسيروسي وقت نسيا باي مع عبد الله انا نورا بورتاين او كل شيء كسرى انا وقت نسيا ددك اغارر كا جوغ اي موبل نا كو هذا شتي راح اسكر انا دبال ما كان داخل شلو حرا فرتون يعني واه كل حد ولا عارف غير سنه مش انت محمد ورا وخلاص حسيت البوي البوي شاري ولا صاحبي يالو عاوز معاي انا شرب بالبلاركه صاد عاد كنت بالبلارك صاد عاد ما جيم تاع على نقيس هندك وشاي دي كنت بالبلاركه كنت دعك نقيس كذا معنا هذا نقدا اوكي صاد جيم دعك نقيس محي تايبين الله كنت بالبلارك وانا واشوي bila respect iyo nolosha kooda dadka la shakeysan dadka ay ilo saa yeah ma
الله يقصد في زبرت وبربرار كنت فروا إيدا لكن صوت الورقة المربي واكوا يا بريان لايف مسوقلينين شو مبيضة يا رب تقاسين وكم انت كلا عركي ويقصرين guys come on hal minute hadi man iyo guys game ka no worry game ka no worry karas ku soo qaad game ka afar taawa igu horays maxay ta boorin waan iyo waxa la yaqaanaa waxaan form aan xidro lacagta game ya macna ay u furti فوردي وقيلة هاي هلتا أعود بلا معجزتها بواسك ديجي لها شيء تكام حاصل ظن ما يقصع إساريين تلترك هل عيار مئين مئة با فينا ويتس مئة تاسع لباتاي فوردي وقيلة معنا واكا قدمي تلترك فينا ويتس مئة معنا إنا اتكحرنات مئة قفت وقلع قفلين السبنا فرتون محاوي يسيس فرتون ما أنا يسمرك فرتوها لهم لايب ورحبا نخوصوا قبل أنا هنيك نخوصوا قبل واسكر خالد مولا تاقد فرتر يا داخل فرتي وذوكو مجرت وذا ديكو جر لين مرة لاشاقه منها فرتو ويبا نطوفت بشو عم بس كي وجرو قمام داك اوهير داخل ولايك نم داخل ووفو لا أنا قلت كيس أسوا ولا لا في كوي جرا حد مو سكوبر ميلا ميلا ما سدح قفل اللي وديلي كري واح قشن واين واين او ميلا سدح ميلا او فردينا افقفار تيم واينو اوكي هاي اللي بدي نسي ديلا هدا قفل الشي اللي سقط هاي هاي بلاك عايزة تماغ الميلا ما نكبح البلاك لقيت التلفون كنت بيه بس لكن ولا بس كريم جيم كلها جيم للديكم هذا محطة واسوغي نادم ها يا ستا واسوغي نادك لا سوغينا وسوغ بحيان ما يطيو نيو انت خويي غوري ما ني قحوي سو قاد قحوي سو كذا كنت اسوق ستاربكس سو قاد I just don't live here الله هاني رابر شنو علم سوق بناي هاني رابر سوق شنو على السوق الآن؟ عبيد بس كقاوي وايكن كومجد مليت هذي حتى لو بس بالباب النحرة بي لو كومجد يسر على صادق بلد سوق المدهنا ها صادق كده دوا وعياطين وكجرو
شنو عليه كجرة دبوا يا نفط أوكينا.